ته هي داستان ڇهين جا مان ڪجهه ٻيا به بيت پڙهان ٿو. محبت جي ميدان ۾ سر جو ڪر مسانگ. سوريء سپرين جي چڙهه ته ٿئين چانگ. عشق آهي نانگ خبر کاڌن کي پوي. عشق ناهي راند تحقيقنس ڳڀرو. جيء جسي ۽ جان جي، ڀڃي جو هيڪاند، سسي نيزي پاند، اڇل ته اڌ ٿئي. يا هي شعر آهي وڏو مشهور شعر آهي. پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون. پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون. مون ۾ آهين تون، متان تنهنجو ئي توکي لڳي. هي چئي ٿو ته جيڪو پرين آهي، اهو ته پنهنجي حسن جو تير کنيو بيٺو آهي. هو پنهنجي حسن جي جو تير ڪمان مان ڪڍي مون کي هڻڻ وارو آهي ۽ مون کي اهو لڳڻ وارو آهي ۽ هو پنهنجي محبوب کي چئي ٿو ته تير ڪمان مان کڻي مون کي نه هڻ، مون ۾ آهين تون، متان تنهنجو ئي توکي لڳي. ان جو مقصد آهي ته اهو جو تير مون کي جڏهن لڳندو ته ڇاڪاڻ جو تون خود مون ۾ آهين ته اهو توکي ئي لڳندو. ته اهڙي طرح سان لطيف سائينء ڪيئي جڳهين تي پنهنجي عشق پنهنجي عاشق کي ۽ پنهنجي محبوب کي پنهنجو پاڻ ۾ اندر سوچيو آهي ۽ هميشه اهو ئي پيغام ڏنو آهي ته اهڙو عشق ڪريو جنهن جي جنهن جي دوران پرين توهان کي خود ۾ محسوس ٿئي ۽ ٻڌڻ ۾ ٻه ٿيا جيڪي هڪ دف هڪ هڪ ڳالهه هجي مگر اهي صرف ٻڌڻ ۾ ائين ٻه هجن پر هڪ ئي ڳالهه آهي ته مون ۾ آهين تون متان تنهنجو ئي توکي لڳي.